number 2 مركبات मिला जुले हर्फों को मुरक्कबात कहते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम
بشكل ألف همزة بشكل واو همزة بشكل يا سين همزة لام تاميم زبر تميم تا زبر مد تمت بلام زر بيل تمت بيل خويا زبر خوي تمت بالخوي روزري تمت بالخير أجوف تمت بالخير صدق الله العظيم.